اسلام عليڪم ناظرين توهان کي حيدرآباد اسٽوڊيو welcome ڪنداسين اڄ جيئن توهان هڪ شخصيت کي ڏسي رهيا آهيو ان جي جيڪا آهي امي جيڪا ماء سڏبي آهي سنڌي ۾ ان جي سوشل ميڊيا تي الائي هلندي جو آهي نالو آهي ماسي چپران جي ماسي چپران جو هي پٽ گم ٿيل آهي اسان ڏي ڪجهه ڏينهن کان پهريان آيو ۽ هن اسان کي چيو ته سائين ويڊيو ٺاهيو اسان جي ماء اسان کان گم ٿي وئي آهي اچو ته هن سان ڳالهايون ۽ هن جو نالو پڇا ڪريون ۽ ڪيئن گم ٿيو ڪٿي گم ٿيو اسلام عليڪم. سائين وعليڪم السلام. جي توهان جو نالو ڇا آهي؟ سائين منهنجو نالو وقار خان. اڇا هي توهان جي ماسي چپران توهان کي ڪيئن ڇڏي وئي يا ڪيئن گم ٿي ويو توهان ٿورو اهو اسان کي ٻڌائجو. سائين اسان جي ماء اسان ننڍڙا هئاسين اسان کي ڪراچيء ۾ ڇڏي آئي پوء اتان کان ٽٽي وئي اسان کان پوء اسان هينئر سوشل ميڊيا تي به چيو ته اسان کي ماء واپس ڏيو پر وڏو ڳوليم اڄ ڪراچيء مان آيس وري توهان پر منهنجو توهان جيڪو يوٽيوب تي به اسان کي چڏيو ته اسان جي امان اسان کي واپس ملي. اڇا اڇا توهان جي امان کي خبر پئي آهي اسان جو پٽ هتي ئي آهي. نه نه امان کي سائين ڪانهي خبر ته اسان جو پٽ اهڙي هنڌ تي هن هنڌ ۾. ڇا آهي ڀلا اهو توهان جي ماء الائي سوشل ميڊيا تي ماسي چپران اهو چپ لفظ ڪيئن توهان جا هي جيڪي چپ آهن هي چپ وڏا ڇو آهن. هي اسان جا سائين قدرتي وڏا آهن. هي توهان جا منهنجي خيال ۾ خانداني چپ آهن. اسان خانداني چپ آهيون اسان جو ڏاڏو هوندو هو وڏا چپ هوندا هئا سائين. ان جا ان ئي وڏا هوندا هئا نه. ان جا وڏا چپ هوندا هئا. جي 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 ها صحيح جيڪو اسان کي هي ماڻهن کي نظر اچي پيو اسڪرين تي توهان کي هي ٽوپي پئي آهي هتي لکيل آهي پاڪستان پيپلز پارٽي توهان ڪهڙي پيا معنيٰ هن سان تعلق رکندا آهيو؟ جي اسان جو پي پي سان تعلق هوندو هو. اڇا توهان خانداني اسان خانداني. اڇا هاڻي توهان جو ان ويڊيو جو مقصد ڇا آهي معنيٰ توهان جي هي ويڊيو توهان جي ماء معنيٰ والد صاحب تي وڃي توهان جي پيء کي وڃي توهان جي ڀائرن کي خبر پئي اسان جو ڀاء هتي آهي ڇا اهو توهان کي وٺڻ ايندا؟ جي سائين اهي اسان کي بلڪل وٺڻ ايندا. ته هو ته هينئر سوشل ميڊيا تي مشهور لڳا پيا آهن توهان کي ته ڪونه ليکيندا پوء انهن کي توهان ڇا چوندو؟ پوء سائين نه چوندا ته اسان وري به واپس ڪنداسين. اڇا صحيح اسان غريب آهيون. ناظرين توهان هن جي ڳالهيون ٻڌيون هن جو نالو به ٻڌو جيڪا ايڊريس هن ٻڌي. جيڪا توهان هن ايڊريس ٻڌي هن جو نالو ٻڌو هي پاڻ ڪراچي کان آيو آهي هي ٻه ٽي ڏينهن گم ٿي ويو هو ماسي چپران جو پٽ آهي توهان ڏسي سگهو ٿا هن جا چپ به ڏسو ڪن به ڏسو ۽ هي پيپلز پارٽي سان تعلق رکي ٿو ۽ هي پنهنجي ماء کي ڳولي ٿو رهي ٿو پر هن کي ماء نٿي ملي ته ناظرين هي اسان جي ويڊيو ايڏي شيئر ڪريو جيئن هي ماسي چپران تي پنهنجو پٽ هن کي ملي سگهي اگر هي اسان جي ويڊيو پسند آئي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪريو ۽ لائڪ.